بنا بريڪ ٿو اچين. توکي خبر ناهي ته هتي چوڪي آ. يا ڳالهه وسري وئي ٿي يا متان پري ٿر ٿي يا منهنجو مطلب آ ته کائي پي نه آيو آهيان يا پيٽ ۾ بک ٿي يا توکي مستي گهڻي آ يا تون معنيٰ قانون جو واقف ناهين. يا توکي ڪڏهن پوليس جو هٿ نه لڳو آ يا تو معنيٰ ڪڏهن ٿاڻي جو در نه ڏٺو آ. اڙي هيڏو سارو مان هتي پوليس وارو بيٺو آهيان توکي لڪ نه ڪيو ڏنو آ ته تون بيهي ڪري سلام ڪر صاحب ڇا آهي حڪم ڪر. زبان ڪونه ٿي ٻوڙو آ گونگو آ مان هيڏو مٿو هڻين ٿو تون به ته ڪجهه ڳالهاء نه. هائو صاحب ڇو؟ ها ائين. خير ته آهي؟ آهي معنيٰ زبان آهي. ها ها صاحب بلڪل آهي پر مان کي اهو مان کي سمجهه ۾ نٿو اچي ڳالهه ته توهان مون کي هتي ڇا جي ڪري بيهاريو آهي؟ ها. مان ته وڃان پيو استاد عبدالنبي ٽانوري جي اوطاق تي بابا. ها مان هيڏو آيم هيڏي پنهنجي هن ڳوٺ کان اچان ٿو. اڇا. هيڏي وڃان ٿو استاد ۾ ٿورو ڪم آ بابا. ڳالهه ٻڌ. جي جي صاحب. چاهي ڪنهن جي اوطاق تي وڃين يا ڪنهن جي گهر وڃين. جي جي. يا پنهنجي ڳوٺ ڏانهن اچين يا ڪنهن جي گهرئون اچين. جي. منهنجي چوڻ جو مقصد اهو آ ته توکي پنهنجا ڪاغذ ٻاغذ ساڻ آهن؟ هائو مان کي پنهنجو شناختي ڪارڊ متان ساڻ آ يار. اڇا. هو هو مان کي. ڏيکاء ڏيکاء ڪاغذ ڏيکاء پنهنجا شاباس شاباس. يار مان شناختي ڪارڊ کڻي ايندو آهيان اڳئين چڪر به توهان جي هنن هڪڙن پوليس وارن مان کي روڪيو هو هاڻي ان ڏينهن کان وٺي مان پنهنجو ڪارڊ کڻي گهمندو آهيان. قانون سخت قانون ٿي ويو آهي اڄڪلهه. مان کي خبر پئجي ويو بابا قانون ڪارڊ کان بغير معنيٰ. ڪارڊ آندو ته هيم صاحب پر خبر ناهي منهنجي خيال ۾ خبر ناهي ته الائي ڪاڏي هتي وساري آيم الائي ڇا. خير به ڪاغذ تنهنجا ڏسون ٿا وسريا آهن يا ڪاڏي آهن بهرحال تون مون کي هڪڙي ٻي ڳالهه ٻڌاء. جي جي. تون پليٽ نمبر نه هڻايو آ ڇوڙ. پليٽ نمبر ڪاٿي آ؟ صاحب ڇو هيڏي هوڏي ڇا ٿو ڳولين 100 روپيو ڪري پيو ٿي ڇا؟ نه صاحب مان توکان پڇان ٿو پليٽ نمبر ڪاٿي آ؟ ها اهو ته صاحب مان ائين سوچان پيو مان چوان پيو مان کي هڪ گاڏي ٻاڏي ته ناهي پر اهي پليٽ مان ڇا کي هڻان؟ گاڏي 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 ڀلا ضرور ناهي ته گاڏي کي پليٽ نمبر هڻجي. انسان پاڻ کي به پليٽ نمبر هڻي پنهنجو نمبر به ماڻهو کي هجي. ڇو ته اڄڪلهه ماڻهو کڄي ٿا وڃن، چوري ٿا ٿي وڃن، ڌاڙيل کڻي ٿا وڃن، ڪهڙي خبر پئي ته ڪهڙو کڄي ويو، ڪهڙو موٽيو، ڪهڙي کي ڇڏائڻو آ، ڪهڙي کي پوليس ۾ اندر ڪرڻو آ، ڪهڙو سڄڻ آ، ڪهڙو سائين آ، ڪهڙو چور آ، ڪهڙو ڀاڳيو آ، پليٽ نمبر ڪاٿي آ، پليٽ نمبر ڪاٿي آ. اڙي اڙي ٻڪا ڏي ڦاسي ويو آهيان. صاحب بابا هي پليٽ ماڻهن کي ڪڏهن کان وٺي پليٽ لڳڻ شروع ٿي ويا آهن صاحب. جڏهن کان اسان پنهنجو قانون ڪڍيو آ. اسان جيڪو قانون ڪڍيو آهي تمام سخت قانون ڪڍيو آهي ڇو ته هاڻي ملڪ کي اسان برباد نه ڪنداسين گهڻو ئي اسان جو ملڪ تباهه برباد ٿي ويو آهي هاڻي اسان اهڙا قانون ڪڍيا آهن جنهن ۾ چور ته چور ساڌ ته ساڌ دودھ ڪا دودھ پاڻي ڪا پاني سڀن جي لاء نظر هڪ ئي رکڻي آهي هڪ رکڻي آهي هڪ رکڻي آهي ان ڪري توهان کي پليٽ نمبر به ناهي، توهان جا ڪاغذ به توهان کي مان کي سمجهه اچي ٿو ته کيسي ۾ ناهن. آهن آهي شناختي ڪارڊ آهي پر مان کي اهو سمجهه ۾ نٿو اچي ته نمبر پليٽ ماڻهو کي ڪيئن لڳبو آهي بابا. بابا هن رستي سان ڇا ايندو آهي؟ هن رستي سان سواري اچبو آهي. گاڏيون اينديون آهن نه سائين. ها گاڏيون موٽر سائيڪلون ها ڪاريون اهو سڀ ڪجهه هائو. سڀ جي چيڪنگ ٿيندي آهي نه ٿيندي آهي سڀ جي چيڪنگ. ها ها سڀ جي چيڪنگ ڪندا آهن بلڪل. هر شيء جا نمبر هوندا آهن نه. ها بلڪل هوندا آهن. ڪاغذ هوندا آهن نه. ها سڀ شيء تون به ته رستي سان اچين ٿو نه هي رستي سان گهمين ٿو نه ته توکي به پليٽ نمبر هجي ائين ڇا ڀلا قانون. بابا هاڻي ڳالهه ٻڌ چالان ڪيانء ڇا؟ صاحب چالان مان کي ڪيئن ڪندو صاحب. توکي هاڻي ٿاڻي ۾ هوا ٿوري لڳندي نه پوء پاڻ ئي ڪاغذ نمبر به اهو شيء اوڪي ڪندين پليٽ نمبر اوڪي ڪندين. ها نه ته هڪڙي ٻيو رستو آهي توکي. جي صاحب. تنهنجي مرضي آ سمجهه ۾ اچي ته ٺيڪ آ نٿي اچي ته مان مٿي فون ڪيان. نه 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 مٿي فون نه ڪر صاحب ٿاڻي کان مان ڏاڍو ڊڄندو آهيان. اڇا. هو هو. ها معنيٰ قانون جي خبر اٿئي. ها ها صاحب ڪيئن خبر ناهي بابا قانون اهي جيل جا اهي بابا اهي جڏهن لڳن ٿا اهي لڪڙا سوٽيون. ٻي ڳالهه به ڪن کولي ٻڌ منهنجي. جي جي صاحب جي. اڄ کان پوء ڏاڙهي وڏي، مڇ ننڍي. ها، هي وڪڙ مڇ کي نه ڏسان. نه نه وڪڙ نه بابا، هي ختم. هي ڏس وڪڙ ختم. گلو بند ڏسان. ها بند بند. سڀ ڪجهه بند با. رومال شريفن وانگر رک. هو با شريفن وانگر بلڪل بس. اڃا مان ته چوان پٽڪي ٻڌ. هو با پٽڪي ٻڌان ٿو ها با. نئون قانون آ. هو با تو پاڻ با زاري آ. ها ملڪ سڌارڻو آ ملڪ کي هلائڻو آ. ها با زور جي زاري آ. کيسي ۾ هٿ هڻ. هو بسم الله ڪيان بسم الله ڪيان. ابو ڙي ڪاڏي. قانون قانون هوندو آ. ها با. مذاق نه هوندي آ. ابو ڙي. قانون کي توبه زاري آ. سمجهدار لڳين ٿو جلدي ۾ فيصلو ڪري وتوئي. بسم الله بسم الله صاحب. ها. ابا ابا. کيسي ۾ وجهه. ابا هو ابا ڪجهه رعايت. بسم الله هي هي کيدي ۾. اڙي هيڏي. جي صاحب. پئسا رکيا اٿئي يا ڪاغذ رکي؟ نه پئسا با. پڪ؟ ها ها صاحب پر با مونکي مرڻو ته نه آهي نه با. ٺيڪ آ اڄ وڃ. جي. ٻيهر اها ڳالهه نه وسارجانء. نه نه نه. پنهنجا ڪاغذ به هجن. بلڪل. پليٽ نمبر به هجي. اڳيون به پليٽ هڻائيندم مان هاڻي پنهنجي پويون به پليٽ هڻائيندم پر اڳيون به پليٽ هڻائيندم. ۽ لائيٽ به ٻرن. ها ٻئي لائيٽان مان هتي هڻي ڇڏيم لائيٽان اهي ٻه ٽي وٺي ڪري هڻي وڃي بلف. انڊيڪيٽر به هجن معنيٰ پوئتان سواري کي چمڪو ڏيڻ لاء. اهي وڏا بلف به هڻي ڇڏيندم اهي ننڍا جيڪي انڊيڪيٽر موٽر سائيڪل جا نه آهن اهو به هڻائي ڇڏيندم. ننڍي بيٽري وٺي ڪري اهو پنهنجي هتي هڻي ڇڏيندم پر ڪنهن کي ڇا خبر. شاباس تون عقلمند لڳين ٿو سمجهدار لڳين ٿو. ها با اسان جي قانون کان بس الله بچائي با. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي وڃڻ واري ڪر. ها ٺيڪ آ صاحب ٺيڪ آ صاحب مان هلان صاحب. ڪنهن ٻئي کي وري منهنجو مطلب آ ته ڪنهن ٻئي جي چيڪنگ ڪنداسين هلو. هو ٺيڪ آ صاحب اوڪي ٺيڪ آ با مان هلان صاحب. ها هو بس مهرباني با جلد مهرباني. شاباس هو گو آئوٽ. وڌائين پئسا هلي ڪاغذ خبر ئي نه واه ها ماڻهو کي ڪڙهي پليٽ نمبر لڳو. اسان کي به بک ڇتو ڪيو آهي نه، چانهه پاڻي نڪتو نه 500 رپيا نڪتا. موٽر سائيڪل وارا اچن ٿا اصولي ڪاغذ ساڻ اٿن، وارو ئي نٿو لڳي. جهڙو به گاڏي وارو اچي ٿو هر شيء پوري اٿن، وارو ئي نٿو لڳي. هاڻي اهو ئي تجربو آهي ماڻهو، ماڻهو کي پليٽ نمبر نه هوندو نه هو ثابت ئي ڪري سگهندو ته ڪو هي ته آهي ئي آهي. ها وري ڪو.